مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نا کوئی آپ جیسا تھا نا کوئی آپ سا ہوگا کوئی یوسف سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا تھا زمین و آسمان میں کوئی بھی مثال نہ ملی مولایا صلی وسلم دائما ابدا علی حبی بك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دليل زندگي وہ ہے کمال بندگي وہ ہے کوئی بھی دار ہو اس میں میرا جے وہی تو دین و دنیا ہے جو باتیں آپ نے کہی مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلهم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک بك خير الخلق كلهم کوئی بھی بات ہو ہر حکم ان کا معتبر ایسا کہ ان کا ہاں نہیں کہنا بھی ہے قرآن کے جیسا حدیث پاک کہلائی جو باتیں آپ نے کہی مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم درود خدا کے بعد جو ہے مرتبہ صلی علی کا ہے وہی غمخوار امت ہے وہی سردار عالم ہے وہی تو حشر کے میدان میں سب کی شفاعت ہے شفاعت کے لیے سب کی نظر ان پر ٹکی ہوگی مولا یا صلی وسلم